السلام علیکم، میں محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، جیویں تہاکوں پتہ ہے، بارشاں دا موسم، جیویں بارشاں سلسلہ جاری ہے، تہاکوں ݙکھیندے ہیں بارش دا ماحول تے بدل شدل تے موسم تے انجوائے تہاکوں کرویندے ہیں۔ اے ساݙا علاقہ ہے وے، چولستان دا علاقہ، سرائیکی ماحول، سرائیکی نظام، گاؤں دا نظام، مال مویشی دا نظام سارا۔ اے سنگت ہݨ گھاہ پاتے سے ڳائیں کوں۔ سارا تاں ول ایہو کم ہی، پسینے پسین تھی ویندے ہیں، مال دا کم ہوندے۔ تے سارا نظام تہاݙے سامݨے ہے۔ تساں نال نال رہو تے ݙیکھو تے انجوائے کرو۔ اے ݙو وچھے ٻدھے کھڑن انہاں ڳائیں دے۔ باقی تساں سپورٹ کریسو یار سنگت، ویڈیو کوں لائک کریسو، چینل کوں مریسو سبسکرائب۔ انشاءاللہ تہاݙے کیتے مزید اچھا اچھا ویڈیو آسن۔ چلدے ہیں واپس اپݨی دکان تے۔ کیمرہ ساݙا پچھلا نہیں چلدا، کوئی ایشو دی وجہ توں۔ ایندے کول ساݙی جان چھٹ ونڄے نا۔ اے جیڑھا رپھڑ نا، اے لائٹ والا، اے تے ایویں بھڄدا کھڑے، کیا ݙکھاواں۔ ہیں؟ فل سپیڈ چھٹیا کھڑی ہے، کوئی نہ کسے غریب نال، نہ امیر نال ہے۔ چل سو چل، چل سو چل، ونڄݨ کر تے ونڄݨ کر۔ باقی سنگت سپورٹ کریسو، انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو وچ، کیونکہ اساں ہݨ آ چکے ہیں اپݨی دکان دے اندر۔ دکان دے اندر ٻہہ تے چینے چس۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ نگہبان۔ تے ساݙا پکھے دی سپیڈ۔